السلام علیکم، میں محتاج سواݨی ہاں، میری موٹر خراب ہوئی پئی، یتیم ٻچے ہن، ڈیکھ یتیماں دا، تے کݙاہیں جے کوئی وسائل نہیں، کوئی اڄ کسے دا ہانڈی کتری بھاڄی ݙے تے راضی کوئی نہیں۔ اللہ تہانوں گھݨا ݙیوے تے اللہ تہانوں سکھ ݙیوے تے اللہ مینوں موٹر جڑا ݙیو، جیویں کرو میری موٹر مینوں جڑا ݙیو، جیویں کرو اللہ تہانوں زیادہ زیادہ ݙیسی، ڈھڳ لڳ ویسن ڈھڳ۔ موٹر مینوں جڑا ݙے۔ اساں دوروں لوکاں دے گھروں بھرینے تے بھرݨ ہی کوئی نہیں ݙیندا۔ آہدے ساݙا ہولے چلاؤ تے مٹھا چلاؤ، سانوں بل آ جاسی فلان۔ چپ کر تے ہٹ آنے، کہیں دے بھر آنے، کہیں دے ہٹ آنے۔ ساݙی موٹر خراب ہے۔ اللہ سکھ ݙیوے تاں گھݨا ݙیوے، ساݙا وسائل کوئی نہیں پاݨی دا۔ یتیم ٻچے کہیں دے بوہے جاوے۔ کڑی ہک کڑی ساݙی چھوہر ہے، دوئیاں چھوٹی چھوٹی ہن۔ مسیت تے جاندیاں، بعد سکول جاندیاں، وضو کریندیاں۔ تہانوں اللہ دعائیں کریسن، تہانوں اللہ گھݨا ݙیوے، نویں نویں ودے رہو۔ بس۔ سلام علیکم۔ ساݙا کم ہو ڳیا میرا ٻچہ، اللہ کیتا پاݨی ساݙا نکل ڳیا، پاݨی دی محتاجی ݙاڈھی ہئی، تہاݙی بڑی مہربانی، دعاواں کریساں تہانوں، جتھے تائیں پیندی رہساں تہانوں دعاواں کریندی رہساں۔ محتاج سواݨی اکھیں توں محتاج ہاں، جیڑھی اکھیں توں محتاج ہوندا ہے نا، او ہتھاں پیراں توں محتاج ہوندا ہے۔ اللہ تینوں سکھ ݙیوے، اللہ تینوں نواں نرو رکھے، اللہ تینوں گھݨا ݙیوے، اتنا ݙیوے نا، ݙے ݙے تے تھکے نا۔ علیکم۔ ساݙا پاݨی دا انتظام ہو ڳیا۔ یتیم ٻچے ہن، پیسن تئیں دعاواں کریسن، نہاسن تئیں دعاواں کریسن، جمعہ پڑھسن تئیں، نہاسن تئیں دعاواں کریسن، کپڑے دھوسن تئیں دعاواں کریسن۔ میں ہی کریندی ٻیٹھی، میں 24 گھنٹے کریندی۔ چاہیندا نمک کھانی ہے، میں دعاواں کریندی۔ یتیم ٻچے ہن، اللہ سکھ ݙیوی، اللہ گھݨا ݙیوی، اللہ ٻچیاں دی حیاتی۔